بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ ءُ ہر کجا ات وش ءُ وشدل ءُ وشنام بات ئے، مجتی دراہ ءُ سلامت بات ئے، دائما شات ءُ گل ءُ گنگلاں بات ئے۔ زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگندات ئے، گل ءُ شادہانی جمبر شمئے سرا ساہیل ءُ ساچان باتاں، ابروشان بات ات۔ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ، مئے تکنیکی کمکار جاوید صالح بلوچ ءُ نگران انجینئر نصرت اللہ بلوچ، ہمے دابا مزنیں شنگکاری محمد الیاس گوں ہمراہ مراد علی مہر ءَ کہ مارا مئے توار ءَ دور ءُ در، شمئے لوگ، شمئے کاپر، شمئے حد ءُ حبیلاں سر کنائینگا ایں، شمئے ہنکین ءَ کارگا ایں، شمئے کاپرانی چیرا، شمئے کڈکانی توکا یا کہ شمئے لوگ ءُ بانانی توکا یا شمئے برانڈہانی چیرا کہ مئے آواز اود ءَ سر بوگا ایں۔ اے توار قدیر واحد ئیگ انت۔ اور ما بگوشاں وتی گلیں گوشداروکاں کہ مروچی دوشنبے ءِ روچ انت ءُ 12 جون انت، 2023 ءِ سال انت۔ اسلامی ماہ نزانیں کہ چون تاریخ انت، بلے پدا ہم ہردیں کہ زمستان بیتیں ہم مردم بے ہوپار بی ءُ گرماگ بی ہم مردم بے ہوپار کش بی، بلکنا سروائیو کنگ لوٹی، زندگی کنگ لوٹی۔ ہمے گیدی ءِ چیرا، ہمے سرزمین ءِ دلبندا منا ءُ ترا کہ زندگی کنگی انت، منا ءُ ترا وہد گوازینگی انت، بلے انسان، واہ انسان ءِ نصیب کہ انسان ہچ سگت کت نہ کن، اوپار کشت کت نہ کن۔ اگاں گرماگ ءِ موسم بہ بی، بچار انسان ءَ کہ زندگی، تخلیق کائنات کہ بوت، گڑا اللہ تبارک و تعالی ءَ شہر آباد کتاں، شہراناں آباد کت، آ جاگہ ہم مردم کہ نندوک بوتاں، گڑا اے جاگہ پیسرا کہ استیں دلوت ءُ حیوان ءُ جناورانی جاگہ بوتا، چو کہ شیر بہ بی، ببر شیر بہ بی، مزار بہ بی، یا کہ دومی سہمی ہما لولک ءُ جانور بہ باں، مار بہ بی، دہکان مار بہ بی، یا کہ تیر مار بہ بی ءُ سیاہ مار بہ بی، سہر مار بہ بی۔ بلے ما انچو اشکتہ سیاہ مار ءُ سہر مار وت ما وتا جن ءُ مرداں۔ نوں اللہ عالم کہ اے جنین ءِ تہر انت یا مرد ءِ تہر انت، ہمے ڈولیں کسہ ءَ جناں۔ بلے چریشاں چی یک قیمتی چیزے ہم در کئے، من نزاناں آئی ءِ نام چی انت، گوہر قیمتی گوشنت یا کہ نہ گوشنت، بلے مار مہرگ ہم ما اشکتا۔ نوں مار مہرگ ہر کسی دیما بکپی، ہر کسی لوگا بہ بی، گڑا یقیناً آ ہست ءُ ازگار بی ءُ نیستی ءَ چی فراموش بی۔ بلے گوبز ءِ بارا چیزے گوشیں کہ انسانی زندگی کہ شہرانی توکا اتک، لہتیں دلوت ءُ لولکاں آئی ءَ را یلہ نہ دات۔ چو کہ ماریں، زومیں یا زیمیں یا گوبزیں، گودرے بہ گوشاں باز جاگہ ءَ۔ نوں ایشی ءِ دو تہر انت۔ یکے سیاہوکی گوبزیں، یکے زردوکی گوبزیں۔ ءُ سیاہوکی گوبز کہ زردوکی، بازیں جاگہ ایشی ءَ را گودر ہم گوشاں، انچو کہ من پیسرا گوشگا اتاں۔ چوناہا بازیں دجوکیں لولک استاں، چوش کہ مور، سہر مور، مار، زوم، مگسک، شپی مگسک ءُ بینگی مگسک کہ ایشانی دجگا چی مردم ءِ ہون ءِ تہا ءُ بلکنا ہون ءِ تہا ہرابی بیتیں، ہوشت کیتیں ءُ آئی ءِ رپتار ءِ تہا کمی بیتیں۔ گڑا ہون ءِ بدگ یا کہ دگہ الرجی ہم بوت کت کنتیں، بزاں دگہ ڈولیں کچگ ہم مردم ءَ را گیپتیں۔ ہمے پیما سیاہوکی گوبز چہ زردوکی گوبزا چی گیشتر تورناک بیتیں۔ ءُ اگاں کسے پہ شرارتی ءُ شیطانی سیاہوکی گوبز ءِ کرچا گندے سینگے بجنت، گڑا تا اے گوبز بالا ءُ چوراہا تینز انت ءُ ہمے مردم ءِ رندا ہم کپیت ءُ آئی ءَ را دجیت، آئی ءَ را ڈنگ جاں، بزاں ڈنگ جاں کہ ایشی ءِ ہما سبب موت ءُ بیرانی ہم بوت کت کنت۔ ءُ گوبز ءِ نگنگ، زردوکی گوبز ءِ نگنگ لوگانی برزی نیمگا یا درچکانی سرا بندوک بنتیں۔ ءُ گرماگ ءِ موسما ایشی ءِ ردوم ءُ گنڈہ گردی گیشتر بیتیں۔ ءُ پس اے زمستان ءَ چوناہا ما بچاراں کہ نسبتا زمستان ءَ بلکنا اے کم تریتیں۔ ءُ چوناہا ما بچاراں کہ بینگ مگسک یا کہ گوبز ءِ ورگ ءَ چہ ءُ بازیں نادراہی کہ عام لبزا پالج گوشگ بیتیں ءُ آ بزاں باد ءِ بیماری کہ ما زانن ئے، باد ءِ بیماری ایشی ءِ سبب جوڑ بوت کت کنتیں۔ بزاں گوبز ءِ گوں بینگ مگسک ءِ دجگ ءَ چی یا ڈنگ جنگ ءَ چی۔ گڑا جاپان ءِ تہا ہمے گوبزا را شکاری شکار کننت ءُ ملک ءُ ہما جاگہاں کہ رواں، باگاں رواں، گڑا تراں ایشی شکارا۔ ءُ ایشی شکارا چہ پد ایشی ءَ را گوں شوقا پچنت ءُ ورنت۔ اے یک بلاہیں علتے۔ بہرحال، چوش کہ مرچی ما انسانی زندگی ءِ بارہ گپ جنیں کہ انسانی زندگی دو تہر ءَ، بلکنا نا، ما شاں وشی و گما گوں بندوکیں، بلے انسان وتی زندگی ءِ توکا وشی ہم باز برداشت کت نہ کن و باز گم ہم برداشت کت نہ کن۔ نوں ما گندیں کہ چاگرد ءِ توکا یکے ءَ را نامے بیتیں، گڑا آ سائیکو بیتیں، آ گنوک بیتیں، آ ہراب بیتیں۔ لین جہل و برز بوگاں، یقیناً آواز ءِ توکا گٹ و مگٹی ہم پیداک بیتیں۔ نوں گٹ و مگٹی کہ پیداک بی، گڑا آواز شریں وڑے ءَ شمارا سر نہ بی۔ نوں بہرحال، جاوید ءِ اشارہ ہم منا ہمے کنگا ایں، من نزاناں کہ منی آواز شمارا سر بوگا ایں یا کہ سر نہ بوگا ایں، بلے سر تقریباً بوگا ایں کہ جاوید گوشیں کہ آواز ویل اینڈ گڈ۔ مرچی اے بابت ءَ گپ جنیں۔ گڑا دیوان ءِ بندات ءَ یک سوتے ءِ نیمگ ءَ رویں، پدا شمئے ٹیلیفون ہوار کنگ بنت، 03172446760 ءِ سرا۔ و گوستگیں روچا کہ دیوان بوتگ ات و اے دیوان ریکارڈنگ دیوانے بوتا، جاویدی شرارتی و شدتا شے گوں جاویدا داتا و ما چارے منا فون نیلگا ہاں و آ سرپد بوگا ہاں کہ ما انوں نشتگاں اسٹوڈیو، بلے مرچیگیں پروگرام لائیو ایں و مرچیگیں پروگرام براہ راست ایں۔ مئے گوں شمئے ہمراہداری تا 4 بجے یک جا برجا مانی و 03172446760 ءِ سرا شما گوں ما ہمراہداری کت کنے۔ و دومی نمبر کہ شما کلوہ راہی کنگ لوٹ ئے، 03212551878 ءِ سرا۔ گوشداروکاں، ریڈیو پاکستان تربت ءِ توار انت۔ کسانکیں کسہ ءِ کاریں۔ یک بادشاہے جنگل ءَ سفر ءِ میانجی ءَ مارے ءَ دجت، بزاں ڈنگے جت۔ گڑا شاہی حکیم وتی سرجمیں ہما جہد و حکیمی ہنر و ہیلہ کار بستنت، بلے چہ بادشاہ ءِ جسم ءَ مار ءِ زہر کشتے نہ کتنت، ناکام بوت۔ گڑا زار زار ءَ گریوگ ءَ لگت۔ ہمے وہدی یک دربیشے ہمودا اتک و رست و بادشاہ چہ مار ءِ زہرانی ہما درداں پلپٹگ ءَ ات۔ گڑا تاں دیستی کہ بادشاہ ءِ پاد کہ مار ءَ، ہما مارا دجتگ ات و نیش جتگ ات، گڑا ہما جاگہ ءَ، ہما جاہ ءَ مار ءِ نیشانی ٹپ کہ است اتنت، گڑا کمے توکی ءَ کہ لبزے زرت و ہما جاگہ ءَ جتنتی و پشتی کت و دیم پہ وتی منزل ءَ رہادگ بوت۔ چہ بادشاہ ءِ لشکر ءَ در اتک و تتک و گار بوت۔ گڑا بادشاہ ءِ درستیں مردم ہمائی ءَ دلگوش اتنت و پمشکا پہوال چہ اے حرکت ءَ کس ءَ دلگوش نہ کت و کس آئی ءِ رند ءَ نہ کپت۔ گڑا شاہی حکیم ءَ یک دزمالے زرت و بادشاہ ءِ پاد ءِ سرا ہما جتگیں تکان ءَ ساپ کنگ ءِ ارادہ کت، بلے پدا گوں اجکہیں نگاہاں پاد ءِ ہما جاگہ ءَ چارگ ءَ لگت کہ درستیں ہما زہر کہ دربیش ءِ، بلکنا کہ آ جاگہ کہ دربیش ءِ لبز جتگ ات و ہما جاگہ کہ دربیش ءِ تک اتنت، گڑا حکیم گوں ہمے لنککاں گڑا دربیش ءِ ہما لبزاں بادشاہ ءِ پاداں مشگ ءَ لگت۔ کہ چش کنگ ءَ چہ مار ءِ زہر چہ بادشاہ ءِ جسم ءَ درآیگ ءَ لگتنت و دمانکے ءَ رند بادشاہ ہوش ءَ ات۔ وہدے کہ بادشاہ ءَ دربیش ءِ لبزانی ہما کسہ ءِ بابت ءَ اشکت، گڑا بادشاہ ءَ حکم کت، حکم دات کہ دربیش ہر کجا شتگ، ہر کجا انت، بروئے بگرتے بیارتے۔ گڑا سپاہیگ پہ دربیش ءِ شوہاز ءَ چاریں نیمگ ءَ شنگ بوتنت و کمے دیراں چہ رند سپاہیگاں دیست کہ دربیش یک چشی ءِ ساہگ ءِ چیرا وپتگ۔ گڑا سپاہیگاں دربیش گپت و بادشاہ ءِ گورا برت۔ بادشاہ ءَ دربیش پہ ادب وتی ہما کش ءَ نادینت و پہ ادب گوشتے، مئے وڑیں گناہکارانی چماں شمارا پجہ نیاورتگ۔ من چہ شما پہلی لوٹاں و چہ شما لوٹاں کہ اے گران بہائیں لباساں گورا بکن و آ عربی اپسا بزور و منا وشدل بکن۔ درویشا بچکندگے جت و گوں بادشاہ ءَ گوشتے، واجہ، اے لباس باز گران بہا انت و من کہ اشاں گورا کناں و پہ اپسا کاہ بچناں، منا وش نہ بیت۔ گڑا بادشاہ ءَ درائینت، تو گم مکن، اپسا گوں ہور گلامے ہم ترا دیاں۔ گڑا درویش ءَ کمکے پگر کنگ ءَ لگت و پگر کنگ ءَ چہ رند گوشتے کہ واجہ، چشیں گران بہائیں لباس و اپس و گوں گلاماں، گڑا من کجا بننداں؟ اے رندا بادشاہ ءَ کندگے جت و گوشتے، تئی واستا یک مزن شانیں ماڑی یے بنداں، تو ہمائی ء تہا پہ وشحالی بہ نند۔ گڑا درویش ء درائینت، واجہ، اینچو مال و منالاں گوں من آ ماڑی ء تہنا من بہ ننداں؟ بادشاہ ء درائینت، واجہیں مہتر، من وتی چک گلناز ء گوں ترا ہاروس دیاں۔ گڑا درویش ء گوشت کہ واجہ، اگاں تو منا ہاروس دیئے، گڑا منا چک بیت؟ بادشاہ ء گوشت، الم ء ترا چک بیت کہ مئے دعا انت کہ ترا بازیں چک و چوریگ بہ بات۔ گڑا درویش ء گوشت، اگاں اے چکاں چہ یک چکے ء را ہدا مکن چیزے بہ بیت، گڑا کئے گریویت؟ کئے گریت انت؟ بادشاہ ء گوشت کہ مہتر جان، ہدا مکنت، اگاں چوش بہ بیت، گڑا و المی ہبرے کہ گریوگ ترا لوٹیت۔ گڑا درویش ء بچکندگے جت و درائینت ئے، واجہیں بادشاہ، اے درستیں چیزانی زورگ ء رند کہ اے چیز منا گریوگ بہ پرماہنت، گڑا بادشاہ سلامت، تو وتی اے درستیں چیزاں پدا بزور و من گوں وتی ہما درویشی ء وشحال آں۔ جی، ریڈیو پاکستان تربت ء توار ء یقیناً کسانوکیں کسہ شمارا دوست بوت و شما ہم گوں ما ہمراہداری کت کن ئے۔ یقیناً وہد روان ء و شما ہم زہر گران ء، ما ہم جہد کنیں کہ شمارا ما وشنود بکنیں، کسہ بیاریں، گپ بکنیں۔ نوں مرچی ما زندگی ء بارہ گپ جنیں کہ زندگی توکا یقیناً وشی ہم ہستیں، غم ہم ہستیں۔ و وشی و غم یکے دومی ء گوں بندوک انت۔ و دگہ کسہ ہم ہستیں کہ یک بادشاہے گوشی، اگہ ما پدا انچو کسہ بیاراں، وہد ہم ہلاس بی، اے وہدی ہم نیم گھنٹہ بچتہ تہنا۔ پدا شما گوشے کہ ایشی را کلام بجن، ایشی را چونیں مرچاں کسہ سرا کسہ کاری، بلے کسہ گونڈ کہ آ انسان ہچ رنگا خوش نہ بی۔ اگاں تو وش بہ بے، گڑا اے گپا ہم یاد بدار کہ ترا غمے روچ پہ تو آیگی آں۔ او ترا زندگی کنگی انت، ترا سروائیو کنگی انت، تو زندگی تئی یقیناً ہمے ڈولا گوزیت۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، سلمان عبدالباقی جاپان چہ ریڈیو تربتا گوں ہم ترانوں۔ جی، جی، مارا باز وشی بی کہ عبدالباقی جاپان کیتیں دیوانا بہر زوری۔ عبدالباقی جاپان، ما باز گپ جنیں، باز قصہ کاریں، یقیناً شما ہم بیزار بیں انچو گوشدارگا میگا، بلے ما معذرت معافی لوٹیں۔ نا، قدیر صاحب، منا تئی بادشاہی قصہ سک باز دوست بوتاں، چونکہ ٹیم مطلب 10 و 20 منٹ پش کپتا، گڑا تئی ما ہمے گوبزانی بندے قصہ ء داراں۔ ہاں، ہاں، بلے، بلے۔ سر، منی ناکو ء نماسگ استا، آئی ء نام آخر ما و نگراں، استا گونڈویں چکے، تقریباً سر، یہ عمر 12 سال یا 8 سال عمر ء توکا، ایشی ء شت ما پسیل ء کرا، مئے نغنکارا دست ء کت و سیاہوکی گوبزیگا، ایشی ء سرگ ء سر، ساری ء کسان، عمر بھی کسان، تقریباً 10 و 20 گوبزا سر، ایشی ء سرگ ء توکا، مطلب سرگ ء چپ و چاگردا وارت، گڑا روچ مرچیا تک آ علاج کو تو علاج کے باوجود سر آئی ء سر ہم سک مزن ہے اور سر آئی ء ہوش ہم کمکے، جی۔ ہما گپ و رپ ہم کمکے دگہ وڑا سر۔ دگہ وڑا، ابدالویں گپاں۔ شگریں کہ ہچی نہ بوتا۔ مطلب چی کہ، اصل مطلب چی کہ ہما وتی زندگی توکا سٹفیں، مطلب شوقیں مردمے نہ، مطلب چی کہ ہما گوبزانی وجہ چہ سر ما کوشش بکن سر، باز گونڈویں چک سر ناسرپداں۔ تو سر ہما دیوالانی کرا درچکانی سرا سر اشاں دارک جنن تو دارک اسیں چغل چغل جنن۔ بایدیں ما مستریں مردم مکن بکنیں اے وڑیں چیزا گونڈوارا، پرچا کہ اے سک سکیں زہریلا چیزاں۔ اگر خدا نخواستہ گونڈوی یا 8 سال درمیانا، 12 سال درمیانا یا 5 سال درمیانا بوا، سر ایشی اثر 10 و 20 داں ترا بوا، ایشی اثر آ گونڈو عمر انو 26 سال، 27 سال ہیں سر، آئیے ہما زہرا چیز نوکی آنے کہ گیشتر آئیا روچ ما روچا اگہ گیشتر سر قدیر صاحب اثر کنگا ہاں۔ جی، جی، لک منت وار، لک منت وار۔ سرپدی دیگے بہرحال، سر، ٹیم کم ہے، کل گوشداروکاں پر مہریں سلام سر، دیوان تئی مراگش زیبائیں، سلامت بات ئے، بیگاہ تئی وش بات۔ وش و وش دل و وشنام بات ئے۔ مجتی دراہ و سلامت بات ئے۔ یقیناً گوبزے کرے چہ سنگے جنگ، سیاہوکی گوبزے کرے چہ را سنگ مجن ئے، آئی را سنگ جنگا چہ آ ضد آئی توکا سک باز ایں۔ او اے چنا تچگا ہم سک تیز ایں جاوید۔ او یک سالے میں مردمے وارتے بوگا۔ بلکیں ترا یاد بی یا بیران بیتا۔ آ بیران بوت۔ من نزاناں کئی گونڈو ء، بلے بہرحال آ دین نئے گونڈو ء۔ جی ہو، مئے مردم ء، مئے وتی سیاد ء، و آئی گونڈوار کسے ہمے کرچ ء سنگے جنگا۔ کرچ ء، سیاہوکی گوبزے کرچ ء کہ تو سنگ جا، گڑا آ ترا نیلی، آ ترا لازم وتی ترا دجیت و ترا وتی ڈنگا جنت۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، جی، مارا باز وشی بی انور ایرونکی کہ تو مدامی رنگا، مدامی وڑا مئے دیوانا کائے گپ جنے اور دیوانا توکا بہر زورے، مارا سرپدی گپ گوشے۔ جی، چے گوشگ لوٹے؟ جی۔ جی مرچی شما با قصہ جنگا تے دو توجہ یکی عبدالباقی ء ما قصہ نہ زانیں۔ گوشنت کہ دلا پہ ہمائی ء زرین کہ دلے جوڑ کتگ گوں دنیا ء۔ جی سر۔ چوشیں۔ ہاں۔ برو، برو۔ نہ روئے نو بس انت۔ تو نو برو۔ تو۔ اناں قصہ نہ جنو، قصہ کاراں قصہ کت، ما گوش نہ کت، دیہو بلائے قصہ بوت، ما ہچ نہ مرت۔ بلے بل آئیا نو تو وتی قصہ ہم بگوش۔ جی سر، من دگہ ہچ نہ گوشاں، واب ات نو پاد کے، بلے من ہمیں چیزا گوشاں۔ تو مرچاں، ترا مرچاں واب سرا کپتا۔ اے جستاں مکن، اے سرا کپتا چو من چیئے وڑا دمبا کپتا یلہ نہ داتا، تو سوجے بدے یلہ۔ ما ترا سوجے دیاں۔ وپس کہ واب ترا رودینی، بے وابی ترا رنجینی، لیلو لیل کنا انور جان، انور جان وپس کہ ترا واب رودینی۔ او چنا واب المی ایں، بلے 8 کلاک واب، و روچا اگا تو شپا تو 6 کلاک وپتگے، گڑا روچا 2 کلاک بوپس۔ بلے اے و ہیبے ہبرے کہ چہ تو چہ پیسر بالی مرگ چہ وابا پاد بیتیں۔ او چوناہا دو چیز سہبے وشیاں گوں بندوک بی، یکے زال جنین و دومی مرگ۔ اے سہبا حقیقی رنگ و دروشما گنداں، باقی ہچ۔ جی، ہمے شپے کم کنیں، شپے 2 بجے کہ صبح 6 بیتیں 4 گھنٹہ، روچے یک 5 گھنٹہ ٹوٹل۔ ٹوٹل گڑا کم کن، گڑا بوپس۔ ہاں۔ جی سر، ما ہمے چیز گوشگ لوٹت کہ وہدے انسان مطلب ما گمانی سیاہ شپا ما بیت، گمانی سیاہ شپا بروکا ما بیت، گڑا وشیانی بستار و وشیانی ارزشت ہچ وڑا فہمت نہ کنا۔ بلے۔ یہ وہ لازمی ہے کہ انسان مطلب گما و چیزا توکا بہ بیت، پرچہ کہ تو گما کہ توکا مہ تو کدی ہم نزانے کہ وشی یا بستار وشی لذت چی۔ اور زندگی توکا تو آڑا جنجال پریشانی مگندے، اور تو زندگی ہم وشی کدی ہم مارت نہ کنے۔ صحیح۔ او تریں جان سرا لازمن گم کایاں، جنجال کایاں، پریشانی کایاں، باید انسان ایشاں ساہگ و اوپار سرا برداشت بکن، پرچہ کہ ایشانی پشت لازمن یک وشی انچیں گوربامے کیت کہ آئی پر لذت انت، سہب ترا پہ وشی و قرار دنت۔ بالکل صحیح گوشے، لک منت وار، باز سرپدی گپ جنے و دیوانا کائے باہر زورے ہمک روچیگیں وڑا، ہمک روچیگیں رنگا۔ اے وہدے گچینی وہد و پاسانی ردا مئے ملکی 3 بج و 36 منٹ بوتگاں، بلکنا 15 بج و 36 منٹ بوتگاں، 15 بج 3 بجہ گوشاں۔ بہرحال زندگی سک وشیں و زندگی سک گرانیں، زندگی ءَ را سروائیو کنگ بیسک، سردی کاہاں گرمی کیتیں و بے آپی کیتیں و آپ ہم سک باز بی و انچو آپ تو نہ لوٹے دو انچو آپ ہم کیتیں۔ نوں ما بچاراں کہ برے برے ما مئے چاگرد ءِ توکا، مئے بلوچ راج ءِ توکا ہم باز مردم ہستاں کہ آپ ءَ زیان کناں، آپ ءَ را گیش ریچاں اور آپ ءَ را ہنچو ریچاں کہ تو گوشے کہ اے آپ سک باز ایں۔ یقیناً زمین ءِ سے حصہ آپ ایں، اے گپ ءِ و منوگر ما شما درست ایں، بلے آپ ءَ را پہ وڑ کارمرز کنگی ایں و ہر چیز ءَ را پہ وڑ کارمرز کنگی ایں، گڑا دنیا کہ استیں بیلنس بیتیں۔ بیلنس بزاں یکیں شائم ءِ یکیں تورا بیتیں، یکیں تورشتہ بی۔ نوں ما یک دگہ ٹیلیفونی ہوار کنگے جہد ءَ کنیں، چارانی کہ چہ کجا چہ گوں ما جڑگ لوٹیتیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، ایوب شاہ، چے گوشگ لوٹے ما دیوانا؟ جی سر، تو مرچی گوابزے بارہ ءَ کتا، دومی گم وشی ءَ ترا چیر کتا۔ ما بچار کہ گوابزے سکیں خطرناک ایں، انو آئی ءِ ٹائم بیت تو انو کہ لیوارن سیزن بھی است، زیادہ آپ ءِ سرا کہتے ہیں مردم وارت۔ چونکہ مئے علاقہ یک دو مردم وارتا، آ مردم وفات بھی کتا، مرتگاں بھی ہم۔ او چیزیں مردم وارتا، آنا سک تورینیتے۔ لہتیں مردمان وارتے، آنا بلائیں گوک در کہتے، اشیشنا لیڈ کتا۔ او گم وشی ما بچاراں، گم وشی چاگرد توکا است۔ اگا یکے اللہ ءِ کلام ءَ منی، اللہ ءِ قرآن ءَ منی، اللہ کہ منی تے آئی سرا گم وشی، اے امروز توکا اے چیز بندوکاں۔ گوشی پہ گما کس نمیری تو گلا کس چا بزاں وشی ءَ کس بال نہ کنتیں۔ جی، جی۔ اے چیز واسطہ۔ جی، جی، ایوب شاہ، گوشی باز بگند گل مکن، کم بگند غم مکن۔ بچار بنند و نوں، بچار بگند و نوں بنند۔ اے ہم است۔ ہاں، جی سر، اے بھی بتلے، آ بھی بتلے کہ پہ گم و رنج ءَ کس نمیریتیں و پہ وشی ءَ کس بال نہ کنتیں۔ بالکل صحیح گوشے، لک منت وار، سرپدی دیگے آگے دیوان تہا بہر۔ جی، است بات ہے۔ سلام علیکم۔ جی، جی، ایوب شاہ مئے گوما ہمراہداری کنگا ات، باز جوانیں رنگے ءَ۔ مئے گلیں گوشداروک درہا قابل صد احترام انت و قابل قدر انت کہ مارا وتی قیمتی وہدا چہ وہد کشا مارا گوشداراں و دیوان تہا بہر زورا۔ یک دگہ ٹیلیفونے ہوار کنیں، منی نزاں کہ ہدا حاصل ایں۔ چون ئے تو؟ الحمدللہ، کہ ہدا حاصل ایں دگرے؟ عبدالصمد رودبنی، تو کجا بوتگے نگبہ سر؟ ما تئی زہیراں کور کتا۔ چوش کنے شمئے زمانگے نماز۔ دراز علاقہ چمیشا ادا نہ بوتگا۔ اچھا، اینگو نہ بوتگے۔ چون شمئے کرا بجلی چوناں؟ اے بجلی ہم ہمے وڑ تنگ کہ تو بگو کہ ما پچ مچ سلوار ملوار خالی پاما پچ پچ تا ولے۔ اچھا۔ ترا گوشاں، ترا گوشاں۔ تو تئی آواز کم کہ چو جہل نہ ایں، زور کم کہ سختر گپ بجا، مائک ءَ دپے نزدیک ءَ بکا۔ بلے، بلے۔ ہاں، ہاں، نوں شر بی۔ تو ریڈیو گوش دارگ ئے، ریڈیو توار صاف ایں شمے کرا نوں؟ ریڈیو برابر ہے، ریڈیو توار میں اشکنگا۔ شوق، شوق پیداگے۔ ہاں، ہاں۔ بجلی آنی گپا ہے نا، بجلی من یلا شما ہڑ کتا، شما گوشے ما، مارا چہ ایرانا چہ، ایرانا چہ، مارا چہ گوادرا چہ بجلی رسگا ایں، ایشی فلکچویشن و ہستیں، جہلی و برزی من نزاناں چونے نمبا جتا گوشی گوادر بجلی۔ نو برل مارا ای و رسگا ایں، بلے آ شریں وڑے رسگا نہ ایں، بلکنا سک فلکچویٹ بوگا ایں۔ بلے دومی نیمگا گوشی شما نیلگا، شما گوشے کہ بھئی ما بجلی نیلیں چالو کنگا۔ ما کجا نیلگا ایں، ما و برباد کپتگیں، مارا بس 12 روچے مارا۔ تو اے کلے اندگرے نیلا نا، باید ایشیں کہ سروکی، اودے میری، معتبرے، کمکے چو دیما بیتیں۔ ما وت دیتگا سوشل میڈیا ءِ توکا زالبولانی ٹک در اتکا، گونڈوانی، گونڈو ہمراہاں، مردین ہمراہاں، ہڑتال، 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 دربندی، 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 ما نیلیں، ما اے وڑ کنیں، ما وڑ کنیں۔ نوں بچے کمپرومائز کنگی، یکے دومی گوما نندگی ایں۔ گپ پدا ہما گپ و ترانا کیت۔ نوں اے ڈولیں عذابی چہ بہتر ہمیشیں کہ بجلی شریں وڑیا برسی و شمارا ہم برسی، تے ہما ضرورت مندانا ہم برسی۔ حرام سے نا، تو بچا گپا من کے گوشتا۔ بلے۔ اے ٹیما مئے وزیر یکے مئے نزیکا نہیں ہے، مئے حال پرسیا نہ کاں۔ بایدیں بیا ہاں۔ بایدیں شما بروئے، شما حال پرسیا شما بروئے، آہانا بگوشے، بگوش بھئی ما شمارا وتی ووٹ داتا، اے شمئے ذمہ واری ایں، او اے مئے مرچی جیڑہ ایں، مئے مرچی مسئلہ ایں، اے گرماگے، اے سختیں گرم و لیوار و روچ کہ یقیناً برانز آئی سوچناکاں، آئی برانز تورناکاں۔ نوں مئے کسانیں زہگاں، مئے زالبولاں، مئے جندیں، مئے پیریناں، ما عذاب ایں۔ و مئے بایدیں مسئلہ ءَ را، جیڑہ ءَ را گیش و گیوار بکنے۔ ما شتگیں اشانی کرا، ما وتی گپ جتگاں، ما وتی وزیراں گوشتہ، شما ووٹ ءَ، شما لوگ پہ لوگ مئے چکر ءَ ووٹ لوٹے۔ مرچی کہ مارا اے مصیبت سرا کپتہ، مئے ٹرانس خراب ایں، بارے چی؟ جی۔ گڑا سرکار ءِ کار ایں کہ مئے ٹرانس بزاں۔ باید ہمیش ایں کہ سرکار ءَ را حال دیگ لوٹی، و سرکار پدا گوشاں کہ سرکار، و سرکار ءَ را حال دیگی ایں اور آئی ءِ واسطہ یک وزیری، یک میری، یک معتبرے دیما بہ بیتیں، ہما علاقہی رنگا گڑا اے کار گیش گیوار بیتیں۔ بہرحال ما گوں شما افسوس ہمے کت کنیں کہ شما بے لین و بے بجلی ءَ و شما سروائیو کنگ ءَ، زندگی کنگ ءَ۔ بہرحال سکیں گرانیں زندگی، سکیں نوشیں زندگی، اور اللہ شمئے اے نوشی ءَ بس بے حال مکنے کہ اے نوشی اداروکی ایں، ایشی ءِ پشتا یک بلاہیں وشی یے مانے۔ جی، سلامت باتے، ہست باتے۔ آگے گوں ما ہمراہداری کنگے عبدالصمد ملانٹی کہ باز دیراں چہ پد اتکا دیوان ءَ بہرے زرتا و شما ہم گوں ما جڑت کت کنے۔ مئے ٹیلیفون نمبر انت 03172446760 ءِ سرا۔ اے وہدے گچین وہد و پاسانی ردا 3 بج و 42 منٹ بوتگاں۔ یک سوتے استیں۔ منا سک باز دوست بی، سمل منی ماہیں پری۔ خیر جان باکری ءِ توارا، و اے سوت باز وشیں رنگے ءَ گوشتگے، و باز جوانیں طرزے ءَ گوشتگے کہ اے شعر ءِ گوشوک خیر جان باکری انت۔ تنا وہد تک شما ٹیلیفون کاہاں، آہاں بھی ہوار گیجگ ءِ جہدا کنے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجل، کئے چہ کجا چی؟ منی ہیالا مسافریں۔ ہاں، مسافر ہمراہ سر۔ مسافر مرچی تئی کرا نونو گریوگ آیاں۔ ہاں؟ نونو کی گریوگی آواز پیداکیں۔ اے گونڈو اے گپا نونو کے ہو۔ ہاں، بلے گپاں گریوگ آئیں۔ گپاں۔ گپاں، چی گوشی گڑا نونو؟ ہاں، اے ابا ابا کنگا۔ جی، ابا ابا کنگا۔ تئی چکیں؟ منی نماسگے۔ اچھا، نماسگے۔ تو پیرینی ہے، ماشا تو گونڈینی ہے۔ چوشو کن شما اے زمانگ نماسگ۔ ہاں، تو تی جوانی رازاں بدے کہ ترا نماسگ ہستے۔ ماشاءاللہ تو چو بچلک، بچلک ہے۔ ہاں، نماسگ ہستے۔ یقیناً، یقیناً نماسگ۔ من ترا جنگی جستی کنا مسافر۔ نماسگ دوستر بی، چوک دوستر بی؟ چوک لازمی دوستر نا۔ اے نام چوک دوئے چوکے چوکے۔ نماسگ بھی دوست ہیں کہ نماسگ بھی انچے چوکے، آ بھی انچے چوکے۔ آ بھی انچے چوکے، تو بلے گوشے کہ چوک دوستر بی۔ ہاں، ممکن دوست ہیں، ہر دو دوست ہیں۔ اچھا، آواز کٹ بوتا، ریڈیو آواز شتا، ہاں، انو۔ ہاں، ریڈیو آواز ہو۔ جی، جی، ما اے لینانی فلکچویشن ہستیں، بلے ہر دن کہ شر بی گڑا کہتے۔ بہرحال مارا باز وشی بی کہ شما گوما ہمراہداری کنے، دیوانا بہر زورے۔ مراد علی مہر جہد بکاں، محمد الیاس جہد بکاں، انجینئر ٹیم جہد بکاں کہ آواز پدا دوبارہ بیتیں، بلے بجلیانی ہما چم بندوکائی شروع ہے۔ اے ڈولیں بجلی کہ یک ریڈیو اے چلت کت نہ کاں، یک ریڈیو اے کسے آ ڈسٹارشن شکار ہے یا ڈسٹارشن آماچ ہیں، گڑا چون بیتیں؟ اے حال و اے جاور حالا۔ لک منت وار آہگے گوما ہمراہداری کنگے مسافر ہمراز۔ صحیح، اللہ سلامت۔ اللہ سلامت کنا، اللہ سلامت کنا۔ گڑا سمل ءَ گوشداریں، سمل منی ماہیں پرے۔ جی، ریڈیو پاکستان تربت ءِ توار انت، تو اے دمانا مئے توار دور و در بلکنا شنگ بوگا نہ انت۔ لینانی بجلی ءِ کمکی ہما جہلی برزی فلکچویشن ءِ سبب ءَ مئے انجینئر ٹیم ءَ بند کتا۔ مراد علی مہر صاحب ءِ حال اتکگ ءَ مارا سر بوتا، بلے اگاں بوت کت کن چالو کن، اگاں لین شر بوتا، اگاں لین شر نہ بنت گڑا یقیناً بند انت۔ بلے مئے اے آواز ءَ شما دل تپرکہ مہ بے، ما یوٹیوب چینل ءَ وتی ءَ ایر کنیں، اے پروگرام ءَ ایر کنیں، اے شمئے آواز ءَ ایر کنیں، وتی آواز ءَ ایر کنیں او وتی ریکارڈ ءَ ایر کنیں۔ بسول ءَ چہ، بسول کہنا چہ مارا یاد کنگا ایں شفیق حسین، آئی کلوہ اتکا مارا سر بوتا، گوشیں سلامت باتے، تو نندے ایوکا جیڑے دلا حیال کنے۔ جواب گواڑگ انت، بالکل ہو، مسلم عمل توارا، تو نندے ایوکا جیڑے دلا حیال کنے، ہمیں وڑی صوتی لوٹگا ہیں۔ و مئے بازیں گلیں گوشداروکا مارا کال کنگے جہد کتا، بلے ہنی ٹیلیفون نہ لگتا، چیا کہ مارا کمپنی حال دیگا ہیں کہ اے مردما ترا انچو رندا کال کنگے جہد کتا۔ جی، مارا اے ساعت و اے دمانا یاد کنگا ہیں، گوشیں کہ سلام، زمان شاہ ناگ زامرانا چہ دیوانا گوش دارگا ہیں، سبزل سامگی توارا لوٹ کتگی، جہد کریں کہ سبزل سامگی توارا چیزی بیوتیں۔ جی۔ دگرا نزاناں، رشیدہ ترا گوش داری، گوش دارگا ہیں لالا قدیر جان۔ دگرا نزاناں، رشیدہ ترا گوش دارگا ہیں۔ ناز گل اوتاباد چہ ورگوشگا۔ ناز گل تئی لک منت وار آہگے گوں ہمراہداری کنگے دیوان تہا بہر زورگے۔ او ثابت برکت کلوہ اتکا منا سر بوتا چہ بل نگورا چہ گوشیں کہ سلام سر تو جوڑ وشے، بالکل وش و جوڑ برابر ہے۔ اللہ پاک ترا مدام صحت مند بکنا، سرحال جوان انت۔ جی۔ مارا یاد کنگے مہر جان غمگین، تئی لک منتوار مہر جان غمگین چہ دشت کوہکا۔ و دلوش وفا چہ ہپتاری ہورماڑا ہمارا گوشدارگا ہیں۔ دیوانا دوست داری تو گوشداری تو سلام راہی کنگا ہیں۔ و گپڑے نیک دعائی راہی کتا۔ و گوشگا ہیں کہ مدام سلامت بکن مراگش۔